أزول مرة فلاكنت في الأول سي قادو قابل تولين في لزرين بربا تلفزيون مازال ولا يتكمل ذو مسلاي غافي زورنا غافي جدي فينا جياس كان في بروح القبايل عندنا نمسلاي غاف مزرون جياس كان مازال نمسلاي يريفلين في وسا كم كي تولين ثمغلي أكن سرفا في جياس كان تكمل فوق النار الناس نتاف كان إذا روح القبايل عند مراندا نتاف إذول نتاف فلساس الفرحة مقاسة غورنا اسلواي ويس 18 نعيم ضبار ويس 18 نتربع في لا جياسكا ماس شريف من لالي دياز نغورنا غازول فلاك ماس اسلواي زول فلاك سينا زول كيم فاجن لا جياسكا ندمال تنمير ثم قران تزورا مايلا ساكين نبوي داول نسفقل لانيفرسير نا ثلاث نتاع في جياسكا يديروا في لي سانديكاليست اللي خدامين تيدي سيولون من بعد اتاسو مزروي يفنو غف مزيغ خاف جدي في نص نبوي داك هو نشتاقي كو ماس ميلو دايبود غور سيرفا لا جياسكا ثاغوريني كيف سيرفا لا جياسكا نا في اللي نتاع لا جياسكا. Je pense que ça va la JSK يسيد كان نفاد الجدود لنا نعيم مولانا يسيد كان دان توجور دي منوغي الناس ثوالم لا JSK c'est un symbole تخدم اطاس يعني لو انا نعرف القبايلي تجمع عند اطاس تجمع عند الغاشي اطاس سيد في تعاونا باش كنا تصاوض ساقيا تيدير 50 سنة انا 50 سنة انا 51 سنة دي la première division. يعني la JSK ماشي كان club مقابل النظام كل الناس نعاود c'est une identité c'est un symbole شغل وين يلينا في القرون تبع la JSK تاعكم تم c'est un grand افادو زين مليح مليح يوعار مليح مليح. نعم يسهل على التلفزيون في الدار يسهل مثلا ولكن كاين عقلي عامين يسهل بلا خاطر un homme courageux un homme يلزم يطفي les décisions à tout moment parce que الساقي ماشي كان ال public يا ال public يا beaucoup de قرارات لا يقلن سيد فيض تبعا يقلن قالنا تعسن مليح مليح دوك النتيجة تابع لاجاسكا مزروي تناصليت اساكيون ما يغال ذين في البار نتاع لاجاسكا في تمقول سامزروي نجا تاع لاجاسكا كوفانا في تمقول سازكا ام كافي لي ثمغلي غينس. Je pense que الا قبلنا مدرسة الا قد يخدم اكثر بين إلا نزيك mais je pense que ثورة منوغ النظام منوغ نعادي بليك تابعت la JSK تصل لي تخدم كوانار نعبر بوانار باش كنا ساكي نصوض تمثيلية قبايلي تاكي partout à l'échelle nationale ساكي تقبايلي ثوالم ثوغال c'est une langue nationale officielle. تاكي je pense que la JSK بالك il a participé à واش تاكي parce que لو اني عندها les messages كدي نساعدين dans les stades دانيك جانا ساكي toujours le combat تبع la JSK toujours هذه يكمل. Je pense que la JSK تساوال toujours يتدوكليا la JSK تخدم les spectacles aussi faut pas oublier que تخدم les spectacles تخدم les spectacles عندي تسنى التصيم لان تراجون تسنى تدافع عن فلاس نعتنا فلاس الناتج ذا زمول ويقيم ذا زمول ذا مقام. نبدا فلا ثيري يرجع تربا لا جاسكا ذي مفرجن تربا لا جاسكا ندان تولي تدرك نتمورت نتمنات القبايل سوالنا وند كني ذي لي وول يراون دوم سلايا تربا لا جاسكا ذا نشتاقي يكمل الحملة في الفنيا تربا لا جاسكا. Je pense que نكوني سمي دوسير ما دولي la JSK سيم بعيد ماشي مثيل الداخل الساقي سمي دوسير ولا la situation كي ثلا ميران نحكو كل نتسوال كنا في الزهر بالك يسعى ولا عاد طاس les villages دي ثموت القبايل اما دي جهان سطيف اما دي جهان نبقايات اما دي تيزي وزو اما دي جهان البرج. Je pense que ولا شو تحسوني مذانن تيلاوي faut pas oublier عني تيلاوين شو تحسوت لما كتوالي تبعت la JSK نكون نزاغ يعني نسفهمس دا شو دنوسان نخدم دا شو ال message وكذا كي ديوسان فوق تبعت la JSK ننادي لق la JSK تسدو كل كي غالين باش كني تدنا سمكانيس parce que ما كان كيني وحدين les dirigeants يقلنا place 5 انا 10 انا 20 ونزمير نخدم. باش بدا قصة في يورار ميس انت دارت في الدور في دوك يسمى غير مول القبايل اكن تماوان مير كلي كان JSK تقيم كان نيفا زامول. Je pense que c'est les supporters تاع la JSK, l'ancienne génération تحضر، يعني تفرح لان les titres الا يعني الى un spectacle تلا تدوكليا الى كون شتاكيا. La nouvelle génération كنتورا فوذن les titres، حارن قناز ديما ولا نسن على الجدود نسن la JSK كي تلا زيك. C'est un exemple, c'est سيدي نهيد نعاود، c'est la locomotive du football algérien. مثلا ولاد تبعت la JSK تغاب في les titres، ça fait 10 ans يقول بوي هذا le championnat. Je pense que داني جاني المزينه كيا حال مليح مليح ومنن يعني سيسنا الخدمه. Je pense que لين ولا même on a raté de peu le titre اسكو ساكي قلنا دي la course. نند toujours ناد comme objectif، نند محسوب tant qu'on joue، نلعب ال football sur le rectangle vert، on a toujours les chances باش نوغال les champions، باش كنا ناوي le championnat. داينا دي نسي encore ضم داينا دي جمعنا encore تصل ال public سي فيرس باش كنا تيلي continuité, une stabilité باش هذه لين ال débat مسلاي كراون في مفرجن تاع la JSK تيلي دي تدار ما فروحم في تمسلاي ما في تكفد les projets انك ثموغلي وين نوان عند فاني تكن ثموغلي وين نسن. ولاش تداتنا ثورا ندي عدا انا تداتي دي ساولن الا مسلاي لا في la JSK، الا مسلاي les supporters فوزن، يعني فوزن les titres، بغان les titres، بغان ولين toujours la JSK dans le sommet. امني دام كداني غرافن بالك اطاسي كيا لان نخدم نكوني هذا شو دي بوني بوين دولا نكوني les supporters لا ومازال نعض les supporters نحمل ثابع ثاقي مليح مليح نكوني تغضينا الحال ما نخسر نكوني نناد باش كنيوك ادنو غالا مزيك تلا ميم تاوشت لقد نو على مزيك. Je pense que le jeune بوجات باش كني تواخدم. الى قطس قطس الوقت لق الخدمه لق 10 سنين باش كني le jeune بوجات لوانني باش كني غادي دامي le pion غادي بليك الى ايناث sur ايناث الى دامي شويه الى pendant un moment il a dominé le football algérien parce que مثلا سبعة ثمانية les titres، يعني تساوي ثنيد بوينت نيد داك نيد d'affilée ما يلد بونا titre classé premier deuxième، يعني ثني جانا لعبنا طاس les coupes d'Afrique، داني ثني جانا ساقي ساعة بالك ساعة la JSK سبعة les titres la Coupe d'Afrique. Je pense que ذايني يتراجونيوك ساقي les supporters. تفضل دولي تمطوط كي تريفا سازال ذوك امكي تحمل ثابا la JSK نولا ميد في قارون تريفا la JSK ثلديم سيبورا يتواشولت انشتاكي تمسير كان تمطو في لاقة تسكي في الفنين ترفا la JSK. Je pense que ساقي تبدل ثموغالي ساقي تمطوط ساعة اواليس تمطوط ماشي كان الا قد تسيلي ذيك خام. Je pense que même زيكنيا تيلاوين ذيك خام تيلاوين القبايل نعطي مغاين ما الا تخصها تبعت la JSK لاني خامنا دي تسبويا منسي دي تسبويا منسي ذايني محسوب le message يتسوض نيوك تي مغارينا كي نعطي لاوينا كي نعطي المزينا كي ذايني رجال كيني personnellement فكا لي دينو لا قساكيا dans les stades نفكم كان يتمطوط les familles, tout ça, parce que c'est الا كنبدل ثموالي الا ساكي دي les stades ماشي كان دي تيزي وزو même الا كان un exemple à l'échelle nationale الا قساكي les familles روحت les stades دعونت l'équipe نسان ذوالين le spectacle ذوالين voilà ذوالين تربح تحمل مليح مليح تعاونت باش كنيا تفاز. نقول سير بويا même سيرفا la JSK سير بويا انتم راه في ستانت un comité وكاف les supporters وكاف امفرجن نتربويا نسن ندا غادي تيليون غادي تمسلا يوك ترفا la JSK من مين كنا نسيوا تيلي سيرفا la JSK فيلين comité تسقاموت إيكارزن باش فاغني فافريد خاطر لا اليوم كيني دي تدارت كيني ال comité ام كي زعما كتجمع امفرجن ترفا la JSK في 48 تمناضين اكن ذي لي ووال ذو مسلاي اكني كوث الحال. Personnellement, il fait partie de mon projet Smith de Sir. مثلا toujours on a essayé شويه كني toujours لان هذيك السوال باش كنو ديتيلي le comité mais ساكي صاد الوقت نعزمد يعني الا قد يلي la JSK, un club comme la JSK, يعني القانون يفكينا نبغى ن organiser un comité représentatif, ça veut dire à l'échelle nationale. غادي نبدا نخلي la commission هاكي تبدا الخدمه الى بي des contacts ديال ولايه تيزي وزو ديال ولايه بويراد ديال ولايه نبجايه دي سطيف دي البرج دي وهران ندير نيوك les supporters كحملنا تبع في la JSK نبدا دي تزوار les communes chaque commune تختار دي تزوار تختار سين بعد وقدنا دي اختار سين قد لنا 20 30 لاعب la commune دي سنين qui va représenter la commune ني داينا نخدم ثورة نتعطي يعني يعني الا قد تجمع la signature 20 امزدا نطيوانتني. Voilà ثياذن محسوب ثياذن représentant. من بعد ومن بعد il va nous contacter دياوي le procès-verbal كي دياوي اتابع la JSK. دوك من بعد نخدم une assemblée, bien sûr, une assemblée دينا ils vont créer les commissions qui vont, parce que كنين نبغى انا ماشي ديك nommer خزانه ناس مذانن ماشي la JSK نكوني nommer un président du comité de supporters ذوا كذا les représentants تغيوانين هذه لين chaque يوم يسعى محسوب أربعة خمسة ساعة الناس باش ديفد يسعى الحق باش كنا ديفد هذه ساعة les suppléants الناس تاني دي يختار هذه ساعة un projet ومن بعد c'est à désigner un président du comité de supporters. اسمها désigner un président du comité de supporters نكوني الناس نعاود يثيد الى قد يسعوا le même projet que la direction دي تغال غادي يخدم يدنا غادي تسيجي يدنا les mêmes objectifs يصوض le message يبغى les supporters دي الصواب ما يلي نكوني نجمع سنفكا ضايس ذا شو ثوالاد ذا شو دنان باش كني لقى نلحو كيون parce que الا قد la JSK نفذ تنسالي لقات معاون افوس ديك فوس les supporters اثني داخل هنا les tribunes اثناء دي les tribunes تعاونن la direction تسن en place تخدم تسن دي فارا تسن داخل ال public كي مثلا organisé pour l'intérêt de la JSK, il va défendre le club ينس ماشي دوا كذا يرزن ال club نسنا ما كيتخدم من كاين مذانن وبغينا هذه اللي وين شتاكي parce que mais الا وين شتاكي نكس اطاس الحوايج même وين تلاوين association تلاوين justement دي صوض الى pris contact يدنا تنزرا après العيد تزرا بغات ولا نفتي ساوتي comité داني pourquoi pas comité تلاوين familial تلاوين تبع la JSK. Je pense que ما نصوض نشتاقي ان شاء الله باش نكسر طاس مسلايين ولا قنا déjà دي les stades, tout ça الا قد يلي القدر ساكيا le stade, je pense ما يون مزيان يون moyen d'âge يون مغا tout ça الا كيون ديال فهم كانيس داخل الستاد كي ونديرو حنا على الستاد ديال ولي تينس باش تعاون باش كنا دي défouler mais سوا ولا زيدان سدوكلي ستصا كني يلي celui qui n'accepte pas l'équipe ناس تخسر, je pense que خاص نقبل هذاك كي mais il faut accepter des fois la défaite et encore كني خاص نخسر كنا نتيزي وزو انا نحد نربح على l'extérieur et tout ça, c'est ça le charme le suspense du football. Mais الا كان كنا نربح les 30 matchs اشو le charme يكسع le football? Mais y a pas de match nul, mais ولاش une défaite, mais ولاش une victoire, tout ça. Mais كنا le championnat se joue sur les 30 matchs. بعد le résultat, le bilan, on le fait toujours à la fin de saison. Parce que c'est قبل كي tant que ويا ذاك دينين ايدي تجكع انت فاتا ويدا joueur كي non. نكني si انا نخدم نشتاقي soutenir pour l'intérêt تبع la JSK. ولا وغادي نتطس تجميلين وكافي ديف كان سكيف l'anniversaire نسمي كان بعد دي لي ولا كيم دوكا لا قد شنو قدال تدوين دي شودن الدال تجميلت سوغالي تجميلت داني تولد يار تيمليليت ثوغال تجميلت يوطاس ميورارن نترفع دا JSK قديما اي غار واش مي واش l'objectif نتجميلت كي غالن داغني امشي قلا قساكي ادمليلنا كي غاني نزيك نترفع دا JSK اكن ادمليلنا غير ترفع كتوغال تقاشوشت. Je pense que la politique de la nouvelle direction نبدا يعني نبدا اطاس من تجميل اطاس يتراجعون اللي قصنا تجميل parce que fait partie de notre projet ولا ما سكوساكيا تخنقنا شوية لحاله par rapport la situation تموت مثلا الحراك مثلا الا même شوية نشول ديال stade tout ça ديال رجال on a suspendu انشتاقي mais انشتاقي il fait partie de notre projet de نوغال يدس عندها on a décidé صافي يظل نند le 29 عندها نقصر كذا يميو قديما كرا وكذيك السنن l'histoire تاع la JSK من مثكري officiellement تاع la JSK درنا par exemple تاع la JSK اللي créée 29 juillet يعني رجال ساكيا. نعرض 29 juillet لا كان مزوي علاش قال 2 août. Voilà, ثورا كنا نشتاقي c'est par rapport aux anciens joueurs يكسنن un peu l'histoire يكزان امزوري من ميا تبعت la JSK عندها ملالن يمدانن عندها يدفكان امك يسمان la JSK امك دوكلن امك صوض محسوب le jour عندها décidé c'est bon, c'est le 29 juillet عندنا نخطا parce que ولا la JSK ساعة طس ساعة طس يعني les supporters يعني جا نختار يعني la plupart دي ميو قديما يقولوا لنا اكسا عن 70 سنه، 80 سنه، 75 سنه وكذا عطاس نعرض وكذا يكسنن مليح l'histoire تاع la JSK parce que mérite normalement يلاق ال minimum deux fois dans l'année اللي قد نجمع يوك la famille وكذا مازالوا مثنى تبع la JSK عندها on va les honorer عندها on va les faire partie des projets باش نخدم سنة نلحو tout ça au moins deux fois انت موالي deux fois dans l'année et aussi pour toujours être en contact avec le club تبع la JSK parce que mais الا ساكين الذي la JSK تلا دي la première division صافي 5 سنين ياكي je pense que c'est grâce que اواكاد يقلعبن يقدشن باش كني toujours تبع la JSK تقيم ديال ال sommet. ترى علاش la JSK تقيم ذي تقاشوش تمنى نولا المسلي كون في عبود في جنب بوجات ملا يغد شوف فيكس في مالين تاويلات سي مقرانين لا ام كيخدم la préparation physique ام ايش يقلقن ها ثورة تربح la JSK الا وين تاكي ثورة نغ الى الخدمة مقران ترزدات. Je pense que نشتاقي ثورة تولا امك وعاد فض la stabilité ساكي الا وين شتاقي نخدميت نسعى notre arrivée نسعى من سلك ولا من سلك لو انني نكمل les matchs دي مازال. J'ai engagé un préparateur physique يخدم يدنا يعني سكواس من بعد يسديو النظام من غير toujours وين je pense que ساكين هذا باش نصوض نغالد سمغاولا يعني نلعب les titres. Je pense que نخدم الخدمة ثمقرات نخدم voilà, nous sommes pas vraiment à 100% à 70 75%, toujours il y a une marge de progression. نبغى toujours كل سكواس نولي شنو نخص باش كنيا نسقع دنانو باش كنيا داني لي 3 ans, 3 ans et demi اني لي محسوب un club, un vrai club professionnel structuré. من بعد ثوالا ما الخدمة تقولنا ذاك ثموتنا وعار يعني ثوعار مليح مليح يون بلاك تعجب ال projet يون تعجب ال projet يون بلاك s'adapte pas au projet يعني جانا toujours يلاق toujours داريون تكسريون اما تفرض une stabilité دافض محسوب دافض un groupe يعني اقلاقا يقول من ال projet نبغاو نصوض غوص جنا نخدم. باش الناس نفك encore une autre dimension تبع انت بعض la JSK. دوكا راني كروا الامينه في centre de formation تاع la JSK عندها كتشيني تمسلاي ضد يال ثيكلتي لا قاتلي الى قابلين centre كني ازكا تاع لا كنت سوارا اميورار سيفارا مسمول دايبوديني كازال 64 نتربويا عقلان دي ثمنات القضايا زما بوف ديون يا يون زما تصاف تماشينت يا ليس تساكف اميورار سندا غيتبضم ذا شكلا قضيت وسخ مساكي كني ميورار كي مشطاح هذا ثني منس. Je pense que نكوني الناس اللي تزورا fait partie de notre projet. مثلا الحمد لله نفد ارجاز مداي سعد qui s'est engagé personnellement غادي يبنو avec son argent propre le centre de formation ايكي تولم تسوعت لواني الكواغط tout ça بعد نصاوض نفرق كل شغل تولمنا شويه ضان دعني ولا la chance محسوب la chance كدني الزهر كان يخص parce que la sortie نس la première réunion خدم مع يدس اني on va relancer le centre de formation. من بعد تغلي la pandémie كي ولا même كي الخدمه ولا même la situation نتموت tout ça. Je pense que juste après le déconfinement كي ان شاء الله ديس باش كنا ديف le coup d'envoi. كيف هذا شيء نزيد اخر؟ يعني نخدم يعني un centre de formation ناس هذه لي يعني هذه لي un hôtel, un restaurant, salle de soins, salle de récupération, هذه لي 4 terrains de foot, une salle de foot, tout ça. يعني هذه اللي توك الحوايج une salle de musculation اي حوايج ومزان باش كنا يحوج ميورا باش كنا ديو غالي فازنا باش كنا دي former par rapport aux normes internationales الى يوك داخل les conditions كل يقلاقن لا تدينا. وقبل نوغال سداد شنو بس لوين ترفالا JSK بس لوين فاني نتربويا اطاس يقلان في JSK لا تطاس les disciplines نيفون ما الا كيف غداك واش قلنا ساكي الدوله هنايا. ساكي كاين mon arrivée اللي قال وفي هاد les 12, les 13, les 14, les 15 من بعد 17, U19, U21 نسقي ان نكري école U9, U10, U9, U11 يعني نخدم تاكا كي ندابا خضر اي نظن parce que وقد نهضر في ال club professionnel في la CSPA اي نظن justement ال club amateur يعني جانا محسوب الا دقس le hand الى le hand يا ال basket يا ال volley اطاس يعني يقنقسن ولاش الجيدو مثلا بليك ولاش la natation ولاش محسوب وقاد قلنا شغل الا شي طاح باستهزي يعني. حتى مغنين ولا في المسألة كيش قلا قريت. Je pense que كينيا j'ai toujours depuis mon arrivée كعاونا مليح مليح نفكا اذا من باش كنا ن développer ماشي كان ال football نادي كل sport en général dans la wilaya نتيزي وزونا يعني عنان وقد يعني ت représenter la JSK ساقي تولم بليك الا استهزئ نيد نعاود الا استهزئ اطاس يعني قمذان جباد gauche à droite باش كني ولاش محسوب ولاش الخدمه يتوخذ من كاين هيدي نعم ماشي كان تتوخذ ما بالك تخص الخدمه مليح مليح. Mais je pense que كاين avec وكذا ديال سني جديد ناس قيمة يسن مسلاي محسوب. امك discipline في ال hand دوك. نمسلايها في ال hand نمسلايها في ال volley في ال basket نمسلايها في الجيدو في la natation juste في l'athlétisme, faut pas d'en oublier dans l'athlétisme, tout ça. نمسلاي باللي كيلاق la JSK ياكل les catégories نس محسوب même les autres disciplines نظن هي كل قد غالت امزيك مثلا زيك à certain moment quand même ساعات des athlètes يلعبن les Champions League d'Afrique يلعبن qui représentent la JSK à l'étranger. On a formé ça des athlètes qui à l'équipe nationale, ça représente, il ne faut pas oublier الجزائر à l'étranger. لا محسوب c'est une vitrine مثلا السنة. وسان العوام كي نقولات ولا ما ميك تصومبر مليح مليح لان ان شاء الله avec le nouveau bureau ديال نخدم ثافوس، نخدم فوس ذيك فوس باش كنا كون شتاك. اتاسي سقسين دغني يقداني دفكان يمدوكلنا ساكي تذريم في ثرغاف la JSK مش لاني فاس معاون قبايل نغ في تمقل مكان شاد سي الدولة امك يسدو عندنا ولا ساكي من مقلك في قماض المرة الى الشحا في الزيارة الى دو زيارة مقران من في بويا يثمون الجزائر تشكتين تد غاف مسلتاكين تفريمت ذا ما الا في صاف ثموغ نظن امك ساكي يتلاق ثرغاف تسكشم السورديين ايمانيس تاكوبانيت. Je pense que نكينيا نعطي دسمي دوسيا بليك دناوي دايما دناوي les sponsors يلاق انوال c'est la JSK un autofinancement يكون يسلحوين avec les moyens، avec la marque du club كون يسلحوين السدريم تاكيا نسلحوي l'image de la marque، نسلحوي تبع la JSK ولا ما notre arrivée مكي كنت نفعل شغال ولاش quand même كاين pas de تدريب باش كان كان نبات باش كان تسلحوا l'équipe، نعنصروا l'équipe ومن بعد كنين كيفاش شغل نولا les sponsors، l'image de marque. On a vu سيفيتالي الحنيدنا، افريق الحنيدنا، نوارق الحنيدنا، صوماميك الحنيدنا، لينيام كيف كيف. يعني يعني directement نانا قرانا ذاكي ماشي واحد كان ثلاثة قرانا ذاكي نعاون on va c'est normal، c'est un partenariat gagnant gagnant. ومن بعد c'est normal que مثلا تربح la JSK الحوس 30 30 مليار ومن بعد ند كوسيدر faut pas oublier ند كوسيدر. Je pense que نولا بلي تربح la JSK la locomotive du football algérien، il est marginalisé par les pouvoirs publics parce que c'est مثلا tous les clubs نظام سبرمي 100 120 مليار 90 مليار 80 مليار. نكوني la locomotive du football algérien ونسعي des grands budgets مثلا بصح لات les subventions la wilaya qui n'est jamais فضلت droit t'utilises les clubs amateurs. يعني une fois كاين عند des techniques تمزوار كان عندنا كان عندنا mais sinon c'est les clubs toujours تروحو تاع ال clubs amateurs ذاني يجن toujours نكنيا باش كني كذي اتسلحو لي عينات هذه les l'autofinancement. Je pense que الا قدر وزم نتابع la JSK الا قد سيلي اتبريزونتي la JSK كني لاق الحال يعني يجن يعني. تاكوباني في اقلاقان تسعة فاصل دي تيمان نوال هاد سكشام ميسور دي نوال باش اقلاقن تساو ولا وسنا في الديفا في vraiment الديم centre فينا تحانوت دينا دي ثماط نتيزي وزو mais باش قلاقن نتيكتي وين نتمغلي وين. Déjà يوث تمزوت الى قد ن produire les joueurs parce que le football c'est une société économique. Attention زاينا il faut produire، il faut transférer، il faut prêter. ومن بعد نكوني on a créé la Seginsa, la marque, les vêtements du club. مثلا depuis notre arrivée, on signé plusieurs contrats avec Juma, avec Adidas, avec Macron, tout ça, toujours il y a des problèmes, ça n'a pas marché, ça nous a coûté beaucoup d'argent et le bénéfice, ou le retour du bénéfice pour le club, soit s'utiliser que la marque dans le logo la JSK, وياض نظام سويدن وياض نظام يعني يجي الساقية اللي نابين déposé la marque le club la JSK اللي déposé dans la marque جيد نخلق. ثورا نسعى une marque تكون نخلق من سما اوزو، c'est une marque ان شاء الله d'ici نت la saison قد يلحون éternellement بليك تخدم تلعب يسن تبع la JSK. اوزو la marque تريكوين تاع la JSK donc كون غادي سوفوغن تريكوين كي. كنا des produits كنا les boutiques à l'échelle nationale parce que تمزوات السنة تنبدا يعني on accélère les travaux ديال نادي la ولاية تيزي وزو كنا قلنا préparer un cahier de charges parce qu'on peut pas être partout à l'échelle nationale, internationale, dans des Paris, dans des Canada, tout ça. Je pense que nous, on a mis une stratégie. Une stratégie, on a porté déjà la marque Ouzou, la marque JSK, c'est la JSK. هاد تخيضي هاد نتساوي هاد نتسامبورتي l'équipement يعني يوك l'équipement تبع la JSK, les produits dérivés. نكني تنزنوزو لي وكذا كي les boutiques à l'échelle nationale, toujours دعدين par le club. الساكي لاخ le club هادي سفايدي دي قسماكي نتبع la JSK. الساكي لاخ le club ال minimum يلاق 30% 40% les revenus ديوغالن, c'est pour financer toujours, voilà, تبع la JSK. نروح سحريش اوزلل نكمل الاول كماس شريف ملان تبع سلوي تربح la JSK سلوي ويس 18 تربح la JSK. نديم دوكان نافق حريش بودل دونا سقسينا طاس نتمسالة سيين كونين بغا نسقسيها فوم زروي داني ثمولين JSK غير زداف عندما مازال الاول ذو سقر باش يتكمل قيمه ديفنا. أزول مرة كنت في لون سحريش ويسين تذويت تيمليليت مازال ولا تكمل فرفا في لاجيسكا ذا مزرو يا ساكي في لانيفرسير ذا مولين ترفا في لاجيسكا عندها ذي تذويلين بود دالي مدوكانا غدو غالن ودني ولن أطاسين دي شدن دال تمورث نالجزائر الفرحة مقارنة تيك تنرنا ورنا ماس شريف ملال تافس لواي نافي مبار ويس 18 ترفا في لاجيسكا ذوك حريش امزورون بويد دوال غا امش سيلي انترفا ثمزروي امش داني ثمغلين شريف ملال غا ثرفا في لاجيس كان بويد دوال داني في ديسيبلين النظام ثقراي كيف كي غدا وين كفان تخدم يوثكني لا مارك اوزو كنا فزنزوين اتريكوين اندينا كنايا نتاوي دوك لي مارك سيوسيون ونرفي حرا نكمل كان كفري فاكي انتزريمس انترفا في لاجيس كان كيتوغا من تفهم تربويا نظام نبدا تخمم لا مارك اوزو ستاد ساكي نولا وسناكي قال لا ستاد من بعد ريزيلين لا كونفونسيون نعم في السوالة امشي زمار ساكي ثرا جاسكا توغال في ستاد مقران كنا على حساب الجسمينس. يعني كنا نساعة طاس لي زيدي مثلا ولا ستاد من ساعة ستاد 50 000 à 55 000 نت بلاص. جو بونس كو هذيك فو محسوب نتعمر bien sûr نسعى une grande équipe, on va jouer les champions, نلعب la Champions League d'Afrique, نلعب les championnats, tout ça. Je pense que va y avoir un rendement يعني positif. La JSK تكشم, il y a des buvettes les stades, il y a le musée, il y a beaucoup de choses. دوك نجعل نتراجعوا صافي عامين نتراجعوا للستاد باش كنا يوجد الساقي ثوالم يعطل مليح مليح ثوالم دا شويه يعني دا شويه ضرون دا شويه عندي تموت. كاين mon arrivée déjà 12 سنه عن ستاد دي وجد هذا كاين خدمه يعني خدمه يعني كي يعني j'ai saisi يعني الوالي الاواني وك le président de la République عند سنه تلاقي une enquête économique, ça ne marche pas, c'est pas normal يعني ستاد 12 سنه باش مازال يكفي هذا الساقي toujours نوغالد على case départ. مثلا chaque ministre الاولاني دياس غادي في la date لا من ما يكفوا le stade نو يكفي هذا الساقي ثوالام يعني الا يعني ندير روح يعني في كاد يعني pour résilier, déjà résilier la société يخدم الستاد نيوك le sous-traitant. Je pense que avec la conjoncture, la pandémie, la crise économique, je pense que le stade, je ne vois pas qu'il va voir, il va voir jour parce que مثلا أمك الحون كل شغال دي ثموثنا تعطيلان تلاين bureaucratie تسمقات مليح مليح لأن يتجنب باللي كل ستاد راح يمكن يعني ويساط مليح مليح داين يعني on a perdu اسيرم parce que زيك نسى ما يوجد الستاد كي نتسو الستاد نيا 1 نوفمبر نتيزي وزو نتخمم ما يوجد الستاد كي نتيزي وزو يغالو يوجد الستاد نتيزي وزو يغالو homologué تقعد يوجد الستاد كي جديد بوخلفه homologué الستاد نتيزي وزو عند الساكيا la pelouse du stade 1 novembre n'est pas homologuée لان يجان محسوب تحيه مليح مليح parce que ساكيا ما نلعب une Coupe d'Afrique, je pense que on va نسعى les problèmes دي مقارنة لان يجان نسوجد يعني les ناس les courriers باش نسيزي le nouveau DJS du SEN, il est armé d'une bonne volonté. يسد باش غادي يخدم la région غادي يكمل يعني اسيفك. سيف يعني فوز ذا مقران باش غادي يكمل les infrastructures يقبلوك شحال كي ما توالي اغريب le centre ناث des entraînements ناث les équipes nationales pas غريب، ça fait 2 ans ياكي ثاني يحبس. يعني ولاش ساكيا خص مليح مليح les infrastructures دي تيزي وزو. كاين ال message toujours ساعة les pouvoirs publics الى قد والي انت مغالي مليح مليح نعيا، يعني دي les promesses، نعيا دي ال bricolage. Je pense que la région، la JSK تحوج ان الناس au plus vite possible. الى قد والي انت مغالي والي نخمنا كرا الناس دي gré à gré باش كنيا ما يولاش le gré à gré. Je pense que mais là le code du marché، ça va prendre beaucoup beaucoup de temps، لان الجنب اللي كتساقي on a perdu محسوب l'espoir d'un. تضرب الاولي ذا ندر الاولي غنمشي la préparation اسا داك الصعيب زعما تخدم la préparation في تيجدا عند فاني صادني بوسول قالي توخدم من بعد يغري يختار كاع كورن عندها يزمر فاساكي يتمثل هذا JSK زمرة préparer تخدم des préparations كلاق ذي ثموس. مدنيني لا c'est malheureux، un pays comme l'Algérie مثلا بلي كاساكي دنيا كورن، l'hôtel تامغوت ça fait des années ولا شي يغلق، تولي الغاشي تسند اطاس دي تسند لنا ال week-end tout ça، ولاش y a rien du tout دينا، y a rien حاليا يخدم يمذانا دينا كوفي tout ça، sinon y a pas يعني ni hôtel ni infrastructure ni terrain ni rien du tout. امكن من يعني ça vaut vraiment de l'or. ما تولد تيك جدا ساكي le stade نيا il est dégradé، يعني il est à l'abandon، ولا شنو يتصرحونا هذينا يعني الحوايج ماشي دا critique اد نتكريتيكي، mais واكي c'est les messages نساعدي et les pouvoirs publics ند le nouveau DJS نتيزي وزو يساع عطاس الخدمه ديال la ولايه نتيزي وزو، parce que عطاس الحوايج الساقيه حبست بلوكيت ça fait 2 ans، ça fait 3 ans. كاين ال message سينيا الا قنخمت الساقيه فوس ديك فوس باش كني عندنا في فرانا باش كنا نصور نكفو يوك les projets كي en stand-by نايك بلوكينا شحال هي. الا قد مشاور نكذ وقت تاعنا تمثالت باش كني عندنا في تيفرات اسم العجلان باش كنيا la ولايه نتيزي وزو la JSK va profiter وكذا les infrastructures دي وجدن d'ici يعني هاد اللي كان الوقت دي قرب. لا ساكي ياك سير بويا زوج مافال ثمورا تيفراني سعود les résidences ميورا سيرفا la JSK في la résidence ميورا كنيا سيا ولاش صرف نتدريم تمقان les hôtels سيا غاني نتنا ديالين à l'aise هنان زمرنا تفكن ايني مزمر. يعني mon avis نعطي دعوة عطي tellement que de faire de la JSK زيك la JSK ساعة quand même un restaurant ساعة كلا الحوايج يعني يغال يشنيوك يروح، لأن يجان نخمم بلي كنولا نتصرف عطاس التدريم، لأن يجان ساقيا نسعى une résidence du club، نسعى restaurant du club، on l'a bien équipé، يعني لا توك les commodités قلاقن باش كنيا ساقي les joueurs نغ les joueurs، les jeunes joueurs باش كنيا voilà، on va les prendre en charge، les seniors، tout ça، سفيدين de la résidence du club. La résidence ال club دغني ثورا اطاس دغني نتربويا استخدام نتاع التكنولوجيا ساكي استخدمت les sites électroniques، استخدمت les TV web، استخدمت دغني لان كرا دغني ثورا يوغال زنوزين التيكي ستاولات الانترنت زمرا نسيو كي يباس يتربع نزمر دنا غاتيكي ستاولات الانترنت. شتاقي نخدم ال digital نخدم شتاقي justement وكذا اللي قال وكذا اويدو بغاثنا اثنا match، les tombolas، beaucoup de choses. ثورا ساقي la radio la JSK ان شاء الله السمانه كي غا match نشتاقي يوك il est dans notre projet. ولا محسوب الوقت عامين كي الخدمه مقرصه يعني مليح مليح محسوبه مليح مليح l'équipe تحوج يعني شتيكي يحوج يغالن يحوج الغاشيه يكتمن نس الخدمه يكتمن باللي كي لا نصوض على شغالاكي ذاني جنب لك والحين يعني سمغاولا ذين ثورا j'ai pris les choses en main. ننادي لاق الحوايج إلاق on va pousser les choses باش كنيا اديلين ندعونا مليح مليح دي la communication تبعث la JSK. سي إلاق supporter تبعث la JSK ما يبغى دي زار ينث une vraie information في la radio تيلين بالك chaque jour هذه لي un animateur chaque jour هادي تساوي les anciens joueurs نادي وكذا يقلاقن باش كنيا هذه des informations les supporters ناغا micro ouvert باش كني supporters هاد سقسين ذا شو يضروني تبعت la JSK، ذا شو يلان تبعت la JSK، سنة اللحو تبعت la JSK. نشتاق كنت تساوي نخدم من هذا en place ان شاء الله bientôt دي لينيوك اثناء يوك marche. لا استراتيجية مش عندي شو دين les tickets ما تروح راهو تدارك JSK في كويتين des accidents، في كويتين الحريص ما يلاكش ما ستاد ها ثلاث مغلي يزمر نكشم التكنولوجي. مليح مليح parce que يمكن كاينين déjà ولا le stade on a fait un peu la pression لوانيا sur le DGS. Il a doté le stade par les caméras. On a demandé la billetterie électronique. ولم تنتعطل مليح مليح، normalement اللي توجد نوفمبر عدان. J'ai relancé le nouveau DGS، il est favorable. Je pense que هذه il est en place انه غادي نزنوزو les tickets online prochainement. امشي تربح la JSK ثورا لانت تندا تصلي catégories لان دي تربح في la JSK. امشي اساكي عندي شدن اسلغماين طس نتربويا ذغني امشطاح في تاوي les anciens joueurs. امشي زما كاكي غاس ولاش centre de formation، امشي تخدموا ايميورا لاكي انت امشطاح نتربح في la JSK؟ Je pense que ساكين ساعة يعني الى مسيو يونسي جيوم لاك les DTS، les jeunes نهني اختار يعني إميو نيقلاقا ساعة les diplômes، tout ça، ساعة un suivi، ساعة un programme. Mais le problème qui se pose, c'est l'infrastructure. نتوالى سيكوال سبارتاجين الستاد في 4 ذين يجن نخمم يعني سكوتاكي خمم مليح مليح ولا بليك نحوج يعني نحوج les infrastructures parce que ند toujours le projet نتاع la JSK يلق نوغال toujours à la base la formation. عندنا ان شاء الله on va solliciter le DGS، le Wali, même les gens des polyvalents parce qu'il y a deux terrains de foot. عندها محسوب تحوجت الناس تبع la JSK pour former les jeunes, bien sûr les jeunes la région, les jeunes يقلان اكس عن le talent, les pépites الناس à l'échelle nationale, au moins pour une année, le temps que on va débuter le centre de formation. ند دي تزوير دي centre de formation تبع la JSK, on va attaquer les terrains. من ساعة les terrains, on peut travailler à l'aise. اتصلي joueurs دي تروحون، اتصلي joueurs كتوغال اميورا كتوغال سي تبع la JSK. اها تبع la JSK من مي غف السوفا كيف كي غدا كي الوقت عندها تسلايم اراون تبع la JSK يمشطح المزيناكي نا غطس سيكسن اي روحن سي تبع la JSK يمشطح كي لي كيف seniors. Je pense que à mon avis نسوليد ولاش سكوت سولي غادا، mais je pense que نسعى يعني une pépinière تسمقات مثلا سيك عطاسي قلان مثلا les U19، les U21، les U17، نسعى يعني la qualité. Je pense que ماشي ذا واكي ال problème. ثورا مثلا بلي كسكو قلنا ند يعني نبود طاس les jeunes un peu partout كسعن les qualités techniques. Je pense que prochainement, dans une année, on est prêt à 100% pour lancer les jeunes joueurs, les placer, les prêter, les transférer, après, les premiers clubs de la production de joueurs, les transferts de joueurs, les prêts de joueurs par rapport à la politique نخدم. Parce que كان ولاش parce que شغل التجاره ما تزول تحوج quand même تحوج باش يتفك les fruits، تحوج 3 سنين، 3 سنين النص، عامين النص. Je pense que c'est bientôt انا وض باللي كتيري la production مقررت هذه لي un choix عندها ينفك القيمه مليح مليح. On va miser encore aṭas sur les jeunes. عندي نبويو نام جانيت عبد الرزاق يكسع expérience مليح مليح يسكومونيكين كني لاق الحال نختار spécialement pour les jeunes, pour que il va les motiver, il va les faire progresser. هذه يعني un contact مليح هذه لي un contact l'entraîneur en chef, toujours des réunions par rapport aux joueurs يحوج ديال الماتش par rapport ما يلي يون الى ديالي, tout ça. يعني جنب لي qu'on a vu beaucoup de choses اسكوساك. ميلا اذا وميورا مزيلا ما 16 سنه المدى 20 سنه سي 12 سنه بساون مي يقار سان اغرفاز l'école امي كيبقي من ورا شاكي يار اذرار الدفاخ ذا غادا كمل القرايه نسن ذا شو امشي تخدم la discipline داخل نا ذا شو امشي مع المعلم كون ورا شاكي. Depuis justement une année, ça fait ce que c'est guerre, نخدم يعني نبوديك وقديد نبويكل les exigences نغ الى قاد ما كاثن دينا ديال ولايه تيزي وزو قارن mais لو ندي تخام ديال l'école النتيد نعاود يثيد نتحوس الشميثن pour la formation, stage de formation, je pense. CFPA فغني وي يقان دي l'école lycée لان وكاع يقان دي lycée. La plupart يقان دي lycée دي ال primaire سميتو لان les 15 نينا دي CEM, tout ça. نخدم يعني تساوي لما كثني l'école même دي l'université وكاد يسعنا 20 سنه نا 19 سنه. كيف كيف يار des entraînements القرايه ماشي تخدم. نخدم par rapport مي كفن لوان l'école دي la semaine يعني كيف كيف ميسعون عطاس الوقت راح demi-journée نهار الخميس تمديت, tout ça. Le DTS يسعى une formule مكي يخدم باش كنيا شاكيا مزيانين السفايدين. الولد راني في سير بويا نيفون ذوك ما ندا خدمن des formations les joueurs كنا هضرنا la presse كنا زاد شادين متقارنه راه خاطر تص les joueurs يزمر اسن ديفرون يغفلاني مقارنن دي تربع دا JSK ام كيف فارو ثاكي la discipline la formation قال مزياناكي ام كي قابلن ثغامسه ام كي قابلن توزرتنس. Je pense que la discipline, depuis mon arrivée, on a instauré une discipline de fer. On a un règlement intérieur. Je pense que تمسلايت ولا امك باش كني نقال on a commencé والسنة عندنا الندس قلت لي la priorité parce que نخدم انيسي محسوب سي 100% مثلا ولا طس كميو نتكلي خنت ناس دي سيول و journalistes نتا دي تقصاي ça fait enregistrer, tout ça. كاين ساكي جكا يعني message pour tous les joueurs seniors وني يهضر دي la presse et la que on va appliquer le règlement intérieur. Si. Non, prochainement, إن شاء الله, on va les former. مثلا مسناكي justement, on peut quelques jeunes joueurs à la presse. نتسمى لاسن الى monsieur كلاري qui s'en occupe يقارسنا في قد ريبوندينا في قد ريبوندينا نبدا محسوب اللي مازال نبدا محسوب من نبدا سلا عقل مثلا نزله مثلا رناي مثلا بن سياح مثلا voilà un petit poil et tout ça, on a commencé quand même à les orienter, à les former بشكل قبل محسوب. بسم الله قبل نوغال داني les supporters كدن في في نيفون يا كثير بويا خدمت les conventions كثير بويا international تشيلسي ريال مدريد البارسا ها ثلاث مغلين تربح la JSK كنا تسني des conventions اكنا معاونن تبادل تيكتيوين داني ميورار les centres de formation يزمر ازكا هذه اللي هذا يمن سي تربح la JSK. On a signé une convention déjà avec les Clermont Foot. Je pense qu'il y a un contact avec. علاش avec سير بويا كيف مقارنين؟ Là justement un contact avec une équipe espagnole تبع تمقات واسن مليح مليح نمسلاي محسوب نخدم des échanges كاع عندنا émissaire عندنا نمسلاي يدس يعني جان محسوب نصوضا باش كنا نتفق كني الوقت الحال باش نسني les protocoles d'accord par rapport à la formation, tout ça. C'est la maladie, la pandémie جينا نمشيو قدنا درسنا كنا نروح لان je pense que إن شاء الله avec les projets يكون une place la vitrine نتاع la JSK c'est نروح quand même نروح على البايرن نروح. باش كنا نخدم un partenariat avec une équipe étrangère. اينات الا la JSK كذا عن وزم un vrai club, un vrai اينات club professionnel. ساكي الا دينين دا شو الساعه نكونوا دا شو l'infrastructure دا شو ونسعى الستاد الدنيا شحال كي نتراجعوا ونسعى les boutiques du club ونسعى le centre de formation, tout ça. كنا انا نخدم كل شغل نخدم ان شاء الله d'ici une année هذه اللي نيوك وجدان ادنف كما محسوب اني la carte de visite du football la JSK, il sera ان شاء الله bientôt la carte de visite du football algérien. يوك les clubs, ils vont nous solliciter pour بالك voilà, transfert de jeunes joueurs, parce que يوك اذا ال projet يوك النغ فيه basé تبع la JSK, parce que ساكي تبع la JSK بشكل تسوغ هذه un autofinancement. Il qu'on va produire, il faut produire toujours les joueurs, transférer joueurs chaque année là, quand transférer minimum 4 5 joueurs. وقفنا يجي toujours avec toujours donc نعاود toujours, on met toujours sur le joueur 20% à 30% sur la plus-value sur le transfert de jeu. نغال غير تزريم ساكي صوت الدف دافري تزريم ساكي مس شريف ملال ما الا نولا سير بويا في l'Angleterre عندها في لانت les cartes des supporters تخلصن سير بويا نسن اساكي زمرا تيلي فاكي في ثمور تيلي فا la JSK عندها تخمم des cartes de fidélité يلي يمسي سنسمي sympathisant يحمل ترفع la JSK. نكوني justement avec le comité de supporters هاد نكراي justement هذه les cartes des adhérents avec leurs photos, tout ça. وقاذني déjà adhérer إلا خاصنا un prix نمسفهم انا symbolique, même temps عني le billet du stade, tout ça. مثلا une carte d'abonnement 15 matchs نا 30 ماتش هذه اللي تسلي une remise باش كنا on va essayer de vendre le maximum possible. Mais par rapport à les socios, كنا كنا نزمير هذا نخدم الشغل كي تموتنا parce que ولا ما يمزان الناس كي la mentalité, faut pas oublier la mentalité إداريين على هو كذا سنين نفكي من هنا depuis joueur كي إذا من هنا كنت tout ça. Voilà, déjà قرانا نخدم avec notre propre moyen, avec les moyens du bord, avec les partenaires قاعد يتعاونوا, tout ça. ولاش دا شو دخلقنا je pense que مازالوا نصوضها باش كنيا. Les salons مسألة les salons ما يلي un salon تاع la JSK يروح غير فقايث غير تيزي وزو غير وهران غير توفيرت عند عندي سكشم تصور ديت لا اذا ذغني زعما كتولين ثقفوشين تقديمين تاع la JSK ديك الساعه نروح نكرا ميورار نكنا نخمن سوقني وين كنت تولي في فرنسا في PSG تولي ثيربو يعني فون تاوين تربح فتربح الدوره كيتمناضين ديك ستامغرا تفاسكا ديك سداغني تيلي تزريمت يتربح في la JSK يزمر هذه وين شتاكي تربح. Je pense que ماشي كي قد قاد شيني mais نسعى تساويلات النظام باش كنا دي les un spectacle دي les un match ولا دا ساكيا. On peut pas, la mentalité نا مازالت نصوض واش تاكي نعطي دعوه عطيت نكني اللي قال انا ديسمبر نعدان خدمت يعني السوف نهضر la presse اللي قالوا on a organisé ناث un match amical avec Marseille. On va payer, on va prendre en charge, on va payer un investissement مع ولا لوانني le 5 juillet دي وجدارا parce que باش كنا هاد الشمض تدريب نتخدم spectacle إلا غادي لي un grand stade ديك الساعه plus de 50 000 personnes, on l'a prévu. Mais كوني داكيا les petits tournois, les matchs de gala qu'on va organiser avec des équipes nationales, je pense que c'est pas rentable. Mais la JSK تلعب à l'extérieur du pays, de l'Europe, tout ça, je pense que c'est plus rentable que ما لعبت ذاك الماتش تقول. Les comités des supporters يقلن دي ثمورا ثيفرانيين تاع la JSK في مغرب غني. Bien sûr, là, nous avons des contacts, nous avons des paris, nous avons des تنجمعان justement الناس تنجمعان باش كنيا ils vont créer un comité de supporters. Il ne faut pas oublier dans Kinya, j'ai créé l'association. Une association les amis نتبع في la JSK لينا دي فرنسا عندنا نخدم un compte, tout ça. اش تاكي كدياس العقل مثيليا parce que مثيلي la confiance ماذي ليوك هذه اللي محسوب مكدنينيا هذه اللي محسوب un échange mutuel entre نكني وكذا le public نا الى قساق ال public نا نكوني نادثيد لقاني لي transparent مليح مليح. ال public نا ما يبغى هذه الحاجه في بعثينس يبغى محسوب يشمث بالك الوسواس في الحاجه كاسينا كان مرحبا يسيك اني كي هو نتبغى تزرد after بعث la JSK. Je suis pas obligé de le faire parce que la JSK, c'est une SSPA, la JSK, c'est une entreprise économique, mais qui je vais jouer la carte de la transparence pour le public نا باش كنيا باش شمنا الشك يمدن يبغى qui s'attaque, c'est pas s'attaquer à شريف ملال, mais qui s'attaque à la JSK, parce que تسكند وذم نديريا les supporters نتاع la JSK سي كامل ما يوث دي تبع ناس ما يوث دي شريف ملال à travers la JSK تبع دي تبع ناس يقوت تبع ناس مدي فكا une mauvaise image. السقمي لي بغا يون دي تبع la JSK غادي يسفتينا غادي investir ما يولي ياكل l'environnement ما يولي كي مزال ناقيه دي كان كل دقيقه غادي يخدم un live insulter, tout ça. Je pense que y a personne يزمان غادي قرابه تبع la JSK تزعن وكاد يحملنا وكاد يبغان هذا السنه عاونن تبع la JSK. الكوفيد 19, la Covid 19 يشمل ولا تخدم مستوى اسواس كابيليا كتشيني فرق اطاس سفر الماكله يونات امشيو ندوسا تيكتياكي ضغني امشيو كيتخدم ماك انشتاكين تغيوانين انوا غاني ونديف كان فوس نماونا. Je pense que ثاقي يعني c'est une idée عندها يسوليد voilà un ami عزيز خيال, tout ça. ينيد que pensez-vous شو توالا تصيم ازدي سوال تيتعاون, tout ça. ازدي سوالن هناك شو تخمض لو كان on va faire une action عندها نعاون لتزوين هضرت كان دي la ولايه نتيزي وزو ومن بعد تولى تصيد دي كران انك تباريني يعني avec SOS Kabylie يدي كران كينان la JSK ماشي كان تيزي وزو انت لا سيوك ديكس راه مزمير بصح 3 سنين كدكس مزمير نخدم نشتا كاع l'échelle nationale. On a fait les ولايه عندها دي قربنا la ولايه نتيزي وزو عندها la ولايه بجايه عندي لا البرج عندي لا سطيف زيما منصوري جيجل عندي لا بومرداس يعني رجال يعني انا سنين هو كذا كي مولانا زاقا كي ديف كان كيون سي سميس surtout les sponsors تبع la JSK فوق نصن سي فيتال يعاون مليح مليح هي افري هي صومام هي نوارا هي لينيام في la logistique هي les moulins de حكيم هي les grossistes la ولايه تيزي وزو يعني كسكس ماما يوك وكذا ديالن يعني سيم يا سيم يا وكذا كديان يعني في يعاونن سنين يعطيك الصحه ان شاء الله يجيوك يدفكام يبض يعني مزانن نصوضي تاع مزانن يك حوايج voilà يكون يمكن ندور ديوك يعني في مناظرين يعني نروح في نروح un peu partout. Je pense que نخمم يعني يمكن نخدم la distribution. On a opté pour les communes من بعد les communes من بعد chaque commune على حساب شحال ساعه les habitants. On a fait يعني notre mieux باش كنيا نفكي يعني ذي الجهد لنا ذي الوقت لنا باش كنيا نصوض لازاق يوكاد يعني حوايج يوكاد ينطرن دي لوانيا دي سواعتني. Je pense que mais لا ساقي نعاود نخدم مع الناس الفرح ذا مقران مليح مليح parce que تص les familles يكسولاجين وميريتيت وكذا تاكيد l'image la JSK. ثنميرث امس ملال الى دو والو سناكي ندوكلي ودوغان فلاس لدو غفل ثلغوغا تستوي تربح في النظام وتستوارا شو تمغليك في مسلتاكي تبع لا جاسكا في كم تكون تمغل ما تكملم سورة فان يروح الوقت يبغون نفزو قريبة تكشم لا سيزون نظام ذا شو تمغليك ساكي. ما توالي بليك نكني ساكي on a opté parce que ساعة une chance مقارنة مليح مليح باش كنا نوض ناوي ال titre وانا توالى مازال 8 les matchs، 24 points en jeu. Le football toujours se joue sur le rectangle vert. L'objectif, c'est de gagner le titre. توالى ماكلي حالا تموت لا نتاقي la maladie du Covid 19. بعد voilà نملال les présidents des clubs est، ouest، centre، عندها يوك يعني المتفق نفراد يعني si on arrive pour l'intérêt de tout le monde national، tout ça. وزعما كاين واحد لعبه championnat واحد خلف عاكو وياض النظام. je pense que c'est من قيم دي 15 نادي 30 باش تبدا في solution pour l'intérêt général national. Je pense que je vais marcher toujours pour l'intérêt de tout le monde. Le problème qui se pose, c'est le bureau fédéral qui les décisions chaque fois, il sans décision. لأن جانا الساقي بالك ما إلا الحاجة ميان مزيت وساقيت ولا مقرر ساقيت ولا بليك اطاس les clubs mécontents parce que يظل يروح le représentant des clubs، le président de la ligue، يملال نفغ يعني avec un protocole d'accord نفكات ال bureau fédéral. ال bureau fédéral وسيسلي وتيحسب هذا الساقي عاود le bureau fédéral ايش قاعد المسقان ايش قاعد pour tous les présidents des clubs ادفكن l'avis، voilà l'avis نسن. Je pense qu'il n'était pas d'accord parce que c'est bien la personne qui ماشي داين يبغى ماشي داين يلهني يبغى ال football algérien، parce que c'est bien il y a un grand problème du football algérien. C'est à sauver, comment sauver le football algérien. C'est de se mettre à table, trouver les solutions. امك نصوفينا امك نعاود في مغليوين ديال ال football algérien. justement ديني يجان ملال tout ça نفقد باللي كنا ساقي نفكد يعني راينا نملال. on a proposé des solutions parce que les clubs ماشي كان ودي دايما ماشي كان خدمه كان هكا. on a aussi des solutions نساولنا ضعنا في الدنيا عندها نفرد avec un communiqué نبغى une tripartite، les présidents, quelques présidents du club représentatifs, le bureau fédéral et le MJS. Le communiqué سيد نسوفا نفك تنجكاع ال ministre la jeunesse des sports اسنا copie le président de la République. الى قاسك même le président de la République ادي في كثم ادي دوالي قد يزاد شويه يضرون ديال ال football algérien. مثلا هذا الساقي زعما تصلح حوايج يضرون mais الا des mauvaises décisions اون مشاورا متفقد صراي يارونجين tout le monde. toujours نند si on fait quelque chose، on le fait pour l'intérêt général، pour l'intérêt national. ماس ملال الى اسير مثلا la JSK يتقشوشت اسير مقران. Bien sûr، heureusement qu'il a كنيس كيما تفضل نند كان نحواج يعني un temps d'adaptation، la transition. نساقي الحمد لله نصاوض نرى la JSK sur des bons rails، sur des bonnes bases. je pense que c'est on a le choix، on a notre plan B، c'est les jeunes. Nous sommes en train de former les jeunes، nous sommes en train de leur donner les moyens de toujours les moyens pour l'instant en place. Je pense que la JSK, il aura son mot à dire prochainement. ساكي اطاس إكفغانا فغرن أبلمذن جياسكا ذوك مزروي في السداويث وكافاني تنادين ودونو فرا مزروي كي يتوارون يتوفر اطاس ما إلا وران كان كرا ها ولا شتا مغلي كتشني كنا ازكا ادجوف ثرغ جياسكا ذوك مزروي عندها في التولة ثاكين القرايه عندها وكا في في الدون اتغرن خاطر اطاس اللي تمثلنا اساكي. Je pense que نشتاق نخدم يعني شويه نشتاق عندها نفكا عطاش الحوايج على l'université ندلن وكاد يساعدن يعني ديك خدمنا les moyens نسينا في تبعت la JSK في le centre de formation production تاع la JSK نون تخمر فافيون كنزكا وين ديوسان زمرا فياف من 100 امزروي تاع la JSK. Je pense que نشتاق يكون نثيد سمان الحو ان 6 mois parce que ونزمير نخدم كلشي في تيكلت خاطر ما دبنو خام je pense que نبنو نتيد مدن سيلساس قلنا نعاد نبنو سيلساس هاد نتساليد donc نتساليد voilà نتكمل انك يخصن يعني يطاشينك تبع la JSK. Je pense que بعد نج كني فوي لسا ولا شانا كنروح الى قد تقيم l'histoire نا ان المذ نعاد نج اين ثي وكذا دي سنكاذن وكذا دي كذن سي SK parce que la JSK ça a une grande histoire. La JSK, il faut pas oublier, c'est كيما تمسلاي تقبايليت partout, c'est grâce بالك 70%, 80%, c'est grâce à la JSK. La JSK اطاس يسدو كلي غالن la JSK تيك جديد la JSK اش نيني ذ كلش ذني في الحرمه تقبايليت ولاش يعني اطاس مسلايني لا هني تسدو كلا شغل وجيد باش كني هاد المسلايه اطاس عرف نتربح la JSK parce que لا تطاس تمثال اطاس تحكاين عرف نتربح la JSK. اولي كنقر اولي وين دينير كان voilà نيني صح العيد اوك يديرين عند ملان surtout les وكذاك حمل نتابع la JSK سيني غير ال public نتابع la JSK دوكلس غالنوان كنا قنانا ثمانون كنا je pense que ما الا ساكن لا داكيان لا pour كان l'intérêt تبع la JSK لا داكي كان باش كنيا يلق انتيريوك ensemble la JSK vers le sommet وان شاء الله bientôt دار يعني الفرح نادر سيرم ضمقان الجيالاكي هادي الحون تبعا الى قاد تقلقا. Le championnat, il se joue sur les 30 matchs. Je pense que toujours les bilans se font à la fin de saison. وبقى على خير. ثاني ثنقرا تما الشريف مدان السلواي ويس 18 نتربح la JSK لكن دولا مساكين سفوقل امولي امكاز نتربح في la JSK نسير نتربح في اتالي وتنرني وتوض غير ثقاشوش نتا كان ساعه ذايلا ساندي تبغام نروح نسرم نكمل ذوق مسلاي مدوكاليو يقلان ذوق حريش شبات دالا دوغالن ذي قسن دي فدون داد مسلايين غاف دالا فين دي فرونوك ذي ثمورث نجاو هنا التلويث ذي ثنميثي مدوكاليو تسكين فوني ولا تزويل نبوساكي عندنا مدوكاليو فؤاد الشريف وحمد نفع ميرد لاساسني صحة لايفن ونقلا مازال أول أي تكمل ذي تيليزرين بربا تلفزيون أفينا ثنميثك وكافي اللي قدشن فوق الدال نجاو هنا التلويث.